شام وڏيري مهرو پنهنجي ملڪيت پنهنجي ڀاء سالار خان جي حوالي ڪندي، ڇو ته پڳ جو وارث به اهو ئي آ، نه ڪي عورتون. ها توهان سچ ٿا چئو. نه اچڻ جي غلطي ڪڏهن به نه ڪجو. جيڪڏهن نه آيو نه ته پوء سالار خان کي توهان سڃاڻو ٿا. جيڪو توهان جو حشر ٿيندو نه توهان پاڻ ڄاڻو ٿا. ها ٻين ماڻهن کي به وٺي اچجو پر جيڪڏهن ڪو نه آيو آ مون کي توهان سڃاڻو ٿا. ها گوهر خان اسان سڀ اچي اينداسين. سڀني کي اچڻو آ ڪير نه ايندو جيڪو نه ايندو نه اهو پوء سڀاڻي پاڻ ڄاڻي. سڀ اک ۾ آيو منهنجي ۾. گوهر خان مان پاڻ اها ڳالهه سوچيو ويٺو آهيان ته جي فيصلي ۾ نه آياسين نه ته پوء سالار خان جا وري موچڙا سجهندا سڀني کي. هاڻي لڳندو ڀيڙ تي ڏونڪو، پوء ميندي لڳندي، گانا ٻڌبا، گانا وڄندا گانا.